حوار في محل المجوهرات. As I mentioned before, all the vocab list for any حوار is going to be under Quizlet website. It's a free account. Create one, and after you do that, under search tab, type my name, Maha_Sweis. You can find all the vocab list that you need under Quizlet. Let's get started. ممكن أن أساعدك؟ نعم، لو سمحتِ، أريد أن أشتري هدية لزوجتي. اليوم عيد ميلادها. هل أشتري خاتم؟ أو هل أشتري حلق؟ كم سعر هذا الحلق؟ هذا الحلق سعره 250 ديناراً. لا أعرف، ماذا تعتقدين؟ هل زوجتي سوف تحبه؟ نعم، إنه حلق جميل وسعره مناسب. وهناك أيضاً إسوارة جميلة. هذه هي الإسوارة. هذه الإسوارة كبيرة. كم سعرها؟ 1000 دينار. هذه الإسوارة غالية. نعم غالية، لأنها ذهب 24 قيراط. سوف أشتري الحلق. الإسوارة غالية. حسناً، مبروك. شكراً لك. مع السلامة.